اللہ فرما دے لا تنکح المشرکات حتی یؤمن، کسی کافر نال شادی نہیں کرنی چاہیے جس وقت تک وہ مومن نہ ہو جائے۔ آیت نمبر دو، اللہ فرما دے انما المشرکون نجس، مشرک پلید ہوتے ہیں، مشرک کافر پلید ہے، مشرک پلید ہے۔ دو نمبر آدمی منافق، کافر تو بھی برا ہے، منافق کافر تو بھی برا ہے، خودی سزا کافر تو بھی زیادہ ہے، توجہ ہو اللہ تعالی بھائی صاحب۔ ہن اے آیت اگر مین آدھی ہے، سارے آخان آدھی ہے، مولوی آدھی ہے، تو جنہ اتنے اے آئی ہے کہ مشرک پلید ہوندا ہے، کافر نہ پا کے کافر نہ جیسے انہاں دے نیڑے نہیں جانا چاہیے، انہاں نال نکاح کرنا جائز نہیں، تو پاجی پھر ابو بکر صدیق نے رسول اللہ نو اپنی بیٹی دا رشتہ دیتا، بات بدیاں دے نے دھکے نال دیتا ہے، توجہ ہے، چلو اے میں من لینا، انہاں دھکے نال دیتا ہو سی، پھر یہ دھکا نبی نال کیتا نے، بھئی اتنے پریشرائز ہوئے آئے بھئی دھکے نال رشتہ لے لیا نے، میں کو گان پوائنٹ تے بھی رشتہ دے لیندا ہے نبی نو، یار علی پاک دے ہوندے ہیں، انج تسی منے ہیں، مطلب یہ تہاڈا سی کچھ گلاں ایسی ہیں جنہی تسی جٹ آپ وی ڈیرا بن سکدے ہو، دے واسطے مولوی دی لوڑ ہی نہیں ہوندی، آخر اللہ دے نبی نے اتنے تکڑے ہو گئے ہیں، وہ اس دور دے صاحب بابا وہ دکھے نا حضور نو رشتے بھی دے لیندے ہیں، بس دے کے چھڑ نہ کیتا کرو یار، نہیں اختلاف کرو، سونا لڑو گلا۔ اچھا ابو بکر صدیق سرکار نے بیٹی دا رشتہ رسول اللہ نے دتا، تے ایک جملہ ایتھے ہن بڑا قابل غور ہے، میں قرآن پڑھنا ہے نا، قرآن پڑھنا ہے نا بھائی صاحب، حضرت جبریل امین آئے بخاری وچ حدیث، انہوں نے کپڑا انج طے کیتا ہے، تے حضور دی بارگاہ وچ لے کے سونیا، اللہ نے تہاڈے واسطے بیوی پسند کی، اللہ نے تہاڈے واسطے، حضور فرما دے جدو میں وہ کپڑا کھولیا تو دے وچ ابو بکر دی بیٹی عائشہ دی تصویر سی، سر سمجھ آئی کہ نہ؟ نہیں، دوبارہ ایک آیت سنو، عزیزان من میرے اللہ قرآن فرما دینا، الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات، اللہ فرما دے میں پاک مردوں پاک بیویاں عطا کرنا، مرد پاک ہوئے میں بیوی پاک دینا، جوڑ پاک نال رل دے لے، جی علی نو اللہ نے زہرا پسند کر کے دتی ہے، محمد عربی نو ابو بکر دی دھی عائشہ پسند کر کے عطا فرمائی، مجھے تو کبھی کبھی بڑی حیرت ہوتی ہے، میں سیاسی بندہ نہیں ہوں مگر کچھ مثالیں بھی کرتا رہتا ہوں، کہ عمران خان کو ماننے والا اس کی بیوی کے بارے میں بات کرنے نہیں دیتا، عمران کو ماننے والا اس کی بیوی کے بارے میں بات نہیں کرنے دیتا، تو
تو یہ محمد کو ماننے والا اب عائشہ کے بارے میں کیسے سن سکتا ہے؟ میرے بچے مسئلہ سمجھ جایا کہ نہ آیا؟ سیاست سے بالا تر ہو کر سوچیے، سیاست سے بالا تر ہو کر سوچیے۔ یہ سیاسی بات تو میں نے نہیں رکھی، آپ کو مثال دی کرنٹ افیئر سے کہ آپ یہ آج کل کے ماحول میں چل جائے۔ وہ کہتے جی ہمارے لیڈر کی بیوی ہے، خبردار کوئی بات نہ کرے۔ تو اگر تیرے لیڈر کی بیوی کے بارے میں بات کرنا تجھے پسند نہیں، تو تیرے نبی کی بیوی کے بارے میں بات کرنا تجھے کیسے اچھا لگتا ہے؟ توجہ ہے کہ نا؟ اللہ تعالی برکت عطا فرمائے۔ یہ ایمان کی بات ہے، یہ ایمان کی بات ہے، یہ غیرت کی بات ہے۔ سن دیو جناب، اللہ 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 بھائی صاحب گل جی مکمل نہیں، میں تو کیا سی چند منٹ لواں گا پھر واپس اوتھے جاواں گا۔ سر مسئلہ سن، سر مسئلہ سن۔ حضرت ابو بکر دی بیٹی میرے نبی دی بیوی نے، علی پاک دی بھابھی جعفر تیار دی بیوی، جعفر تیار دی شہادت تو بعد ابو بکر دی بیوی۔ بھائی پلیت کو تو رشتہ نہیں دینا چاہیے، ہم سید ہیں ہم تو نہیں دیتے کسی کو، توجہ ہے کہ نا؟ ہم تو اپنے برابر میں دیتے لیتے ہیں بھائی صاحب، ہم تو ایسا نہیں کرتے۔ تو یہ علی پاک نے کیسے کیا؟ توجہ ہو گئی؟ اور بھائی صاحب تھوڑا جا اور نوٹ کر لو، سیانے بندے ہو پھر سیانے بندے نو گل دی سمجھ آ جاندی۔ ابو بکر دی ایک بیٹی رسول اللہ دی بیوی، دوسری بیٹی جنہ دا نام اسماء سی، عائشہ دی بہن، وہ رسول اللہ دی پھوپھی سن، حضرت صفیہ بنت عبد المطلب، انہاں دے بیٹے سن حضرت زبیر بن عوام بن خویلد، وہ انہاں دی بیوی سن۔ یعنی ایک پھوپھی دے گھر، پھوپھی دے گھر تے ایک برا دے گھر، دو بکر دیا بیٹیاں بنو ہاشم دے گھر گئی، تیسری پوتری عبد الرحمان دی بیٹی امام حسن دے گھر۔ توجہ ہے جی؟ تے جدو ابو بکر فوت ہوئے تے انہاں دی بیوی بیوہ ہو گئی مولا علی دے گھر۔ جدو ابو بکر فوت ہو گیا، ابو بکر، اب تاریخ مکس تاریخ رلاؤ نا ذرا تحقیق کرو، ابو بکر جدو فوت ہوئے نو اس تو پہنا خلافت دا واقعہ بھی گزر چکیا، باغ والا واقعہ بھی گزر چکیا، سارا کچھ ہو چکیا ہے۔ تے پھر دشمن نال نکاح تے نہ کر دے تاکہ سان پتہ لگدا رہندا بس سجن کیڑا ہے تے اپنا کیڑا ہے۔ مولا علی پاک سرکار نو وت کرنی چاہی دی تے جو ہندی تے کرنی جانے ساڈے نال تے سیاںے ہی ہے نہیں کیتی۔ انہاں ابو بکر فوت ہوئے انہاں دی بیوہ نال خود نکاح کر لیا مولا علی۔ کسے دنیا دی کتاب وچ دی کوئی تردید نہ کرے گا، لکھ لو میرے بچوں، کوئی مکتبہ فکر دا بندہ جدا دماغ ٹھیک ہو عالم ہو کدی ریجیکٹ نہ کرے گا کہ ابو بکر فوت ہوئے تو انہاں دی بیوی بیوہ ہوئی، انہاں دے پتر محمد بن ابو بکر نکے سن، مولا علی انہاں نے وی نال لیاندا ہے تے پالیا ہے۔ محمد بن ابو بکر مولا علی دے گھر پڑے نے، تے امام حسین دی جڑی بیوی نا شہر بان، انہاں دی ایک بہن علی پاک دے اس پتر جن دا نام محمد بن ابو بکر ہے انہاں دے گھر، یعنی امام حسین تے ابو بکر دے بیٹے ساڈو نے، ہم زلف نے۔ ٹھیک ہو گیا جی؟ اجے گل مکی نہیں، امام حسن دے گھر علی پاک دے اپنے پتر دی جان بھی ابو بکر دے گھر ہوئی۔ توجہ ہے جی؟ امام زین العابدین نے اپنے پتر محمد باقر دی جان بھی ابو بکر دے گھر ہوئی۔ ایسے یار جٹ بندے ہو، میں بھی جٹ ہوں، پنڈ رہنے شہر بھی ٹر جائیے کدی کدی۔ ایک بیٹی انہاں دیتی ابو بکر دے ٹبر نے رسول، دوجی رسول اللہ دے پھوپھی دے بیٹی، تریجی مولا علی، چوتھی امام حسن، تے پنجویں امام محمد باقر۔ جنہاں گھروں پانچ دھیاں لے لئیے
ਉਹਨਾਂ ਨਾਲ ਖਜੂਰਾਂ ਦਾ ਹਿਸਾਬ ਕਰੀ। ਸਾੜੀਆਂ ਅਜੇ ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਖਜੂਰਾਂ ਲਾਉਂਦੀਆਂ ਨੇ। ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਸਿਆਣੇ ਬੰਦੇ ਹੋ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਿਆ ਜੱਟ ਬੰਦਿਆਂ ਸੀ ਵੀ ਜਿਹਨਾਂ ਦੇ ਗਰੂ ਪੰਜ ਦੀਆਂ ਲੈ ਲਈ ਉਹਨਾਂ ਨਾਲ ਮੁੜ ਖਜੂਰਾਂ ਦਾ ਹਿਸਾਬ ਕਰੀਦਾ ਪੈ ਕੇ ਸਾਡੀਆਂ ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਚਾਰ ਮਣ ਖਜੂਰਾਂ ਲਾਉਂਦੀਆਂ ਨੂੰ ਦਿਓ। ਉੱਤਰ ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਆਈ ਹੈ? ਤੋ ਕੁਛ ਹਕਾਇਕ ਐਸੇ ਨੇ ਜਿਹਨਾਂ ਉੱਤੇ ਗਰਵ ਘੱਟਾ ਪਿਆ ਉਹ ਤੂੰ ਜਾੜੇ ਹੀ ਕਿਸੇ, ਕਿਉਂਕਿ ਸੁਣੀਆਂ ਨੇ ਸ਼ੌਕ ਨਹੀਂ ਉਹ ਬਸ ਚੜਿਆ ਚੜਾਇਆ ਹੀ ਲੈ ਲੈਂਦੇ। ਆਪ ਉਹਨਾਂ ਕਦੀ ਮਿਹਨਤ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਨਹੀਂ, ਮੈਂ ਕਦੀ ਅਸੀਂ ਵੀ ਉਮਰ ਕਾ ਤਾਰੀਖ ਦਾ ਫਰੋਲੀਏ ਦੀ ਸ਼ਾਇਦ ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੁਝ ਗੱਲਾਂ ਉਹ ਵੀ ਹੋਣ ਜਿਹੜੀਆਂ ਬੰਦਿਆਂ ਨਾ ਦੱਸੀਆਂ। ਦੁਬਾਰਾ ਪਲੀਤ ਦੇ ਘਰ ਰਿਸ਼ਤਾ ਨਹੀਂ ਕਰੀ, ਦੋ ਨੰਬਰ ਦੇ ਘਰ ਰਿਸ਼ਤਾ ਜਿਹਦੇ ਇੱਕ ਵਾਰੀ ਫਰਾਡ ਹੋ ਜਾਏ ਉਹਦੇ ਦੁਬਾਰਾ ਤੇ ਸ਼ਾਦੀ ਕਰਨੀ ਨਹੀਂ ਚਾਹੀਦੀ। ਤੇ ਸਈਦਾਂ ਦੀਆਂ ਤੇ ਪੀੜੀਆਂ ਅਬੂ ਬਕਰ ਅਲ ਮਦੀਨੀਆਂ ਰਹੀਆਂ। ਸਈਦ ਉਹਦੇ ਸ਼ਾਦੀਆਂ ਕਰਦੇ ਰਹਿਣ, ਸਵਾਦ ਨਾ ਆਇਆ ਹੋਵੇ ਤੇ ਦੂਜਾ ਰਿਸ਼ਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਅਸੀਂ ਕਰਦੇ ਕਿਸੇ ਦੇ ਘਰ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਇੱਥੇ ਕਰੋ, ਸਵਾਦ ਆਵੇ ਤਾਂ ਮੁੜ ਲੈ ਲਈਦਾ, ਵੀ ਘਰ ਚੰਗਾ ਨਿਕਲਿਆ ਤੂੰ ਹੋਰ ਲੈ ਲਓ। ਅਰੇ ਅਜ਼ੀਜ਼ੋ ਸਾਥੀਓ ਪਿਆਰੇ ਹੋ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਇੱਕ ਮਰਤਬਾ ਮਸਜਿਦ ਚ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਪਹਿਲੇ ਖੁਤਬਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਤਕਰੀਰ ਫਰਮਾਇਆ। ਮੈਂ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਵਾਪਸ ਪਿਆ ਜਾਣਾ, ਹੁਣ ਵਾਪਸੀ ਦਾ ਸਫ਼ਰ, ਉੱਥੇ ਪੜ੍ਹ ਕੇ ਮੁਕਾ ਦੇਣਾ।